یقیناً باز وشیں گپے کہ مرچی نظر آباد توجیل نظر آباد ءِ سنگت مئے گوما ہمراہ داری کنگا۔ و اے نہیں کہ تنا ناصر آباد، مختلف علاقہ انت کہ ہر وقت کہ ما اودا شتگاں لیب و گوازیانی حوالہ، گڑا توجیل نظر آباد ءِ سنگتاں اودا ضرور اتکا لیب و گوازیانی ہمے مراگشانی پروگرام دیما برتگاں و دگنیا ءِ دگہ جاگہاں سر کتگاں۔ وتی یوٹیوب چینل ءِ ذریعہ یقیناً یک باز اہمیں کارے و ما اے کارا را باز شریں وڑیا ایشی ءَ را اپریشیٹ کنیں۔ سر، درستاں پیسر تو وتی نام ءَ بگوش و ٹیم ءِ نام ءَ بگوش۔ منی ٹیم ءِ نام ولا اسٹار و منی نام آصف پولاک۔ انتظام چون؟ انتظام سک شر بوتگ۔ شر بوتا۔ شر بوتگ۔ من کہ ہر ٹیم کہ ناصر آباد ٹورنامنٹ بی ہمے وڑ انتظام ٹینٹ انتظام ناصر آباد سک تماشے سک باز کیتی اور شان دے انتظام سک باز شر ناصر آباد۔ سر، درستاں چہ پیسر تو وتی نام ءَ و تو ٹیم ءِ توکا تئی عہدہ چی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ ساری ما توجیل ناصر آباد یوٹیوب چینل ءِ منتواراں کہ اے جستے چیزے موقع دات۔ منی نام ایسم قاضی ہے۔ ما گوادر ءِ جستے یک اسپورٹ کمنٹیٹر ہیں اور بیسٹ ءِ جستے انی ولا اسٹار کرکٹ کلب ءِ جستے جنرل سیکرٹری ہیں۔ لیب گوازی مردم ءَ را جان سلامتی ءِ نیمگا بارت، مردم ءَ را کسے دراہی ءِ نیمگا بارت۔ و ما چہ شما چہ ہمے توقع داریں کہ آ شما لیب گوازی ءَ وتی ءَ دیما برے۔ و ایدگہ کہ ہرچی سماج دشمن چیزاں، مطلب چو کہ منشیات ہیں، ایدگہ چیزاں آئی ءِ توکا کسانیں کسانیں گٹکا شٹکا اے ٹائپ ءِ اے چیز کہ ہستا نا، اے پلیئر ءِ اسٹیمنا را کسے نزور تر ہیں۔ بسم اللہ الرحمن، درستاں چہ پیش ما شمے لک منتوار کہ شما اتکے اور مئے گوما ہمراہ داری کو۔ اور ما صرف چیزی کہ ٹورنامنٹ میں 46 ٹوٹل ٹیم ہوار بوتا۔ اے ٹورنامنٹ تقریباً 45 روچے چلگا ہیں یا کہ 46 روچے ہمیچو ٹیم با ہمیچو روچ با۔ اور اے ٹیم توکا آل مکران شکل بوتا، دشتا بگر مند، تمپ اور بی ایریا سجے ٹیم ہوار بوتگا، مندا بگر سجے ٹیم تو ہوار بوتگا اور مرچی ساچان ناصر آباد ٹورنامنٹ میزبان اور ویلا اسٹار گوادر فائنل آتکا۔ اور مرچی کی ٹارگٹ ترا دیا بوتا یا 137 ہے؟ چون کہ ٹیم آتکا؟ ما اے گندا کہ ما ٹاس ہم کرتا، جستے پاس، جستے ما فیلڈ داتا یا 138 رن بنایا تا۔ ما انشاءاللہ تماشی نراش نہ کنا۔ اور من توکا جستے انچے انچے بیٹسمین باز نے، من 11 سائیڈ بیٹسمین ہے۔ ما انشاءاللہ مرچی کی ٹرافی وتی نامہ کنا۔ یکے و ایشیں کہ بچے لیب گوازی جند وت بنیادی صورت سکیں مزنیں، مردمانی جان سلامتی واسطہ و زند دیمرئی واسطہ سکیں اہمیں گپے۔ پرچا کہ لیب گوازی مبی آ وہدہ تک انسان صحت مند نہ باں و یک صحت مندیں چاگردے آ دیمرئی کت نہ کن، دیما شت نہ کنتے۔ و ما اے گپا یکے و ناصر آباد ءِ درائیں ہمے ورنا ہاں کہ اے شیخ شہید نام سرا آہاں اے لیب ایر کتا و اے ٹورنامنٹ ایر کتا، اے آہانا گوں دل ءِ جہلانکیاں مبارکی دیاں۔ و ہمے امیت ءَ کشیں کہ آ دائما لیب گوازی ءِ دیمرئی ءِ واسطہ آ کار کناں، محنت کناں۔ و پرچا کہ لیب گوازی ءِ دیمرئی ءِ مول و مراد ہم ہمیشیں کہ اگر وہدے لیب یا کہ گوازی ترقی کن دیما روتیں تو شاید مئے معاشرے توکا ایدگہ ردی و خرابی و نزوری و گندگی کہ ہرچی ہستاں نشہ ءِ صورت ءَ یا ایدگہ ہرچی کہ چاگردی خرابی آں آ کمتر آں۔ تو ما گوشاں کہ مرچیگیں ورنا ہرا انگیج کنگ ءِ واسطہ ضروری ہیں کہ لیب گوازی ءِ کہ استے دودارا کہ استے ما زیادہ دیما ببریں و گیشا چہ گیش ایشی ءِ کہ استے واسطہ سپورٹ بکنیں۔ ایشی ءَ چہ ابید ما سرکار ءَ چہ بھی مئے مطالبہ کنیں کہ آ باید ہمیشیں کہ لیب گوازی ءِ دیمرئی ءِ واسطہ آہانی کہ کرا فنڈز ہستاں، چیز ہستاں، آ بایدیں مخلوق ءَ را بدینتے و آہانی کہ استے چار گزارہ بکناں و مخلوق ءَ را سپورٹ بکناں تاکہ آ بہتر صورت ءَ کہ استے لیب گوازی یک جوانیں چاگردے ودی کنگا کامیاب بوت بکننتے۔ مئے ٹورنامنٹ باز وش گوست، تقریباً ما ماہے کپے ءَ چہ ماہے ءَ چہ گیشیں ٹورنامنٹ مئے اسٹارٹ بو۔ و پہ وش و سلامتی، پہ شریں ایمنی گوں گوست شو، انچو مخلوق ءِ تہ یکجاہ کنگ، انچو مخلوقات ءِ جمع کنگ، گوشانی انٹرٹین کنگ سک گران ایں، بلے پدا بھی تقریباً مئے، خاص کر مئے ناصر آباد ءِ کراؤڈ ءِ مردماں بچارے، اے باز سک وش اتاں، چہ ما اے بھی ٹورنامنٹ چلگا نا، اے سک باز وش اتاں، مشکل اتاں، ادا ہمو بیگاہ ادا آگ انٹرٹین کنگ روگ، بلے نوشی کہ آخری ٹیم بھی مرچی کٹے تو ختم بو۔ سر، انو کہ گوادر اتکا، ناصر آباد توکا اولی چکر کہ مئے علاقہ ڈسٹرکٹ کیچ اولی چکر من اتکا۔ جی ہو۔ اودا فائنل اتکا سر بوتا۔ جی ہو۔ ماشاءاللہ انچو تماشائی چون گندگا تماشائی؟ اچھا، گپ ایشی کہ ما جستے وت اسپورٹ حوالے چی ہر جاگی شتگاں، پورے بلوچستان جستے شتگاں، کمنٹری بھی کتا، ہر ادارے ہیں جستے، ہر علاقے ہیں، دالبندین وغیرہ انگو اندو دمگا شتگاں۔ ما تربت توکا فٹبال ٹیم بھی وتی آرتا، بلے اسپیشلی ما ناصر آباد جستے کرکٹ گراؤنڈ اتکگا اور ناصر آباد کراؤڈ کہ گندگا ہیں، شریں، من ہمیچو محسوس بیگیں کہ ادے مردم جو استے انسان دوستیں مردماں، اے ادے کراؤڈ توکا انسانیت ہستیں۔ اور ادا جو استے ہمیچو اسپورٹ دوستی کنا، ترا مہمان ٹیم مرچی، مئے علاقہ فائنل ٹیم بے، آ مئے دیمے ٹیم مرچی لیب آئیں۔ مرچی کے روچا بھی دا کہ جو استے یہ مارا مہمان نوازی کوتا۔ اور مرچی علاقہ لیب تے بعد پریکٹس بھی تے مئے کرا مایت کے، بلے انگاو مئے کرا اتکا جو استے مئے حوصلہ افزائی کوتگے، مارا جو استے مہمان نوازی کوتگے۔ ادے مردم جو استے باز بہترین مہمان نوازیں مردماں۔ اور بہرحال اے وڑ ما نئیتا۔ نہ، مئے ٹورنامنٹ باز شریں وڑیا چلتا۔ ٹورنامنٹ مئے گوستگیں یعنی اگست 13 تاریخ ٹورنامنٹ شروع بوتا، مرچی ستمبر 4 تاریخ آئی فائنل بوتا۔ مندا بغیر ڈگاری کنا تک ٹورنامنٹ 46 ٹیما بہر زرتا۔ باقاعدہ اے ٹورنامنٹ توکا ہچ وڑیں مسئلہ مسائل گلہ شکوہ نہ بوتا۔ درائیں ٹیم مطمئن بوتگاں، شریں وڑے شتگاں۔ بہتر انتظامات سنگتانی زبردستیں جہد و کوشش، کامیابی ٹورنامنٹ رنگا مرچی آئی فائنل شمئے دیما بوت۔ سر تو مرچی گوادر ٹیم ءِ کوچ ءَ اتکگے، اولی چکر کہ مئے خاص کر ناصر آباد اتکگے ٹورنامنٹ ءَ۔ چون لگگا ترا اے ٹورنامنٹ مرچی فائنل؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ سک باز منا خوشی ملتا کہ منی اولی چکریں مئے ٹیم گوادر ءَ اتکا استیں کہ ناصر آباد ءَ۔ ماشاءاللہ ادے ٹورنامنٹ ءِ انتظامات اور ٹورنامنٹ مارا سک باز وش لگگا۔ اولی چکر کہ مئے علاقہ ڈسٹرکٹ گوادر ءِ ٹیم ءَ اتکا پورے ڈسٹرکٹ ءَ۔ چون مہمان نوازی کتا تو ٹیم ءَ؟ بالکل، ما گوادر ءَ وھدے کہ پلیئر ناصر آباد ءَ انٹر بوتاں، گڑا آنی اولی گپ ہمیشہ کہ مئے واسطہ یک نوکیں چیزے۔ وھدے کہ میدان آتک سر بوتاں، اشاں کراؤڈ دی، اشاں اولی میچ کو، اشاں گراؤنڈ دی، اشاں پبلک دی، اشاں شریں وڑے ما ریسپانس دا۔ اور گوادر پلیئرانی ہمے گوشگا کہ مئے کیریئر توکا وشتریں ٹورنامنٹ ہمیشی کہ مئے اتکگاں اور اے گپا چہ ما سک متاثر بوتاں۔ سر، سرکار دیگا خالی اے ایریا، بی ایریا دیگا نہیں، گوشے کہ ادے وڑے کھلاڑی نیست۔ نہ، من سرپد باں کہ اے ایریا توکا سکیں شریں کھلاڑی موجود ہیں، بلے بچا ہر وہدا لیب گوازی ءِ ہما انفراسٹرکچر کہ تو گوشے یا تو گوشے کہ گراؤنڈ آنی بہتری کنگ ءِ ذمہ داری سرکار ءِ ذمہ داری ہیں۔ اے عام مردم ءِ ذمہ داری نہیں، باید ہمیشہ کہ سرکار وتی اے ڈی، ہما کہ پروگرام، سالانہ پروگرام ہستے ہیں، آ پروگرام ءِ توکا باید ہمیشہ کہ لیب گوازی ہرچی کہ پڑاں یا کہ لیب گوازی ہرچی میدان ہستاں، آہانی بہتری واسطہ، آہانی ڈیولپمنٹ واسطہ زر باید ایر بکننت۔ وہدے کہ لیب گوازی ءِ پڑ و آہانی گراؤنڈ کہ بہتر بنتیں، او نرسری ءَ، او جہلی تک ءَ کہ استیں لیب گوازی یعنی گونڈوانی کلب جوڑ بہ بنت تاکہ آ بہتر صورت ءَ لیب ہیل بکناں، او دیمترا کہ استیں آ بہتر صورت ءَ لیب کت بکنت۔ مرچیگیں مئے فائنل پرلڑائی میچ کہ 138 رن ءِ ٹارگٹ ساچان ناصر آباد ءَ داتگا، و ہمے وڑا ویلا اسٹار گوادر ءَ 8 وکٹ ءَ چہ لیب کٹت ءُ وتارا ٹورنامنٹ ءِ چیمپئن جوڑ کو۔ ٹیم بوتگ کہ آیا ٹورنامنٹ کمیٹی ءَ گلہ کتگ، چیز کتگ؟ اے نہ، چوشیں ٹیم نہ بوتگ، بہرحال البتہ یک دوستانہ مطلب دوستانہ معاملہ میچ بوتگ، البتہ یک کمو مسئلہ یس ات توکا مئے خیر آباد نزدیکیں ہمساہگیں ٹیمے گوما۔ یہ پلیئری آؤٹی سرا و انگو آنگو سرا، بلے پدا بھی خیر آنی وتی مس انڈرسٹینڈنگ ءَ۔ باقی ہمے مسئلہ کمو ہست اتاں، باقی دگہ الحمدللہ پہ وش سلامتی بس۔ پہ وش سلامتی دگہ۔ منت وار سب۔ انتظامیہ چونی؟ ٹورنامنٹ انتظامیہ۔ ٹورنامنٹ انتظامیہ بارے میں یہ گوشاں کہ ہرچی وتی کارا کنگا، کار مراد اسکورنگ وتی اسکورنگ کنگا، کمیٹی وتی کمیٹی کنگا، اور ٹورنامنٹ کمیٹی جستے میں ورکر کہ استاں وتی ورکریا کنگا، آپ نظام ہے، آپ نظام کنگا۔ اے ٹورنامنٹ بالکل وتی رول اور ریگولیشن مطابق ہے اور ایک سسٹم طریقے۔ منا انچو لگگا ہے کہ ٹورنامنٹ ہرچ میچ کہ ختم با اور اے ٹورنامنٹ بارے ڈسکس بھی، بھئی مرچی چی کمی بیتا، باندا چی بیتا، اسپیشلی ساچان کرکٹ کلب ءِ پورے کمیٹی اور وسیم جان، آئی پورے مینجمنٹ اور مستریں جو استے ٹورنامنٹ تقریباً سپورٹر ڈی سی توپیل صاحب ہیں اور جو استے مام جان اے سی پسنی اور ادے کراؤڈ، بہرحال باز انسان دوستیں مردم۔ بالکل، ما گوادر سنگت جست کتگ، ما اولی چکریں تربت علاقہ اتکگیں، اے وڑیں ٹورنامنٹ گندگیں، ما وائرانی انچو تماشا، اے وڑیں انتظام، شریں چیزے کہ مئے شریں چیزے لگیں گوادر نیمگا کہ حوصلہ افزائی بوگائیں۔ بالکل، اے باز اہمیں پیغامے، خاص کر مئے وڑیں بی ایریا، مئے کچگی ایریانی واسطہ، جیسے ناصر آباد، نظر آباد، تمپ، بالیچہ، یعنی اے علاقہ توکا گوادر وڑیں جاگہ چہ سنگت کاں، ادے مردماں گنداں، ادے انتظاماتاں گنداں، روان دیما پد مزید مختلف پیغامے مئے واسطہ باز وشیں گپے کہ مئے خاص کر تماشائیانی مئے بلائیں کردارے بوتا، ادا شریں وڑے ہمارا سپورٹ کتا و تماشائیانی حوالہ باقی انتظاماتانی حوالہ یعنی شریں ٹورنامنٹ رنگا کہ ما شریں وڑے مطمئن کامیابی ٹورنامنٹ۔ سر، اے ٹیم کلیں ہمے ویلاسٹار کھلاڑی یا کہ تربت ءَ ما گوادر ءَ ما شریں شریں کھلاڑی چنتگ اتکگ تو؟ نہ، اے منی ویلاسٹار ءِ وتی ٹیم ءِ پلیئر ہیں۔ اچھا، تئی وتی پلیئر ہیں۔ جی ہو، بالکل۔ تو روزانہ ادا پریکٹس کنے؟ جی ہو، مئے ہر ٹورنامنٹ بھی ما استیں کہ گوادر ءِ تہا لیب کنے، ٹورنامنٹ آنی تہا حصہ زیریں۔ ماشاءاللہ منی اے کلب ءَ 10 ٹرافی کٹتا گوادر ءِ جند ءِ تہا۔ گوادر ءِ تہا؟ جی ہو۔ ٹورنامنٹ انتظام چون تھا؟ بالکل زبردست بوتا ٹورنامنٹ توکا، اسپیشلی ساچان ناصر آباد ءِ پوری ٹیما شریں وڑی ہمارا کیا سپورٹ کتا؟ اشتوکا ڈی سی توپیل صاحب ہمارا سپورٹ کتا، اے سی محمد صاحب سپورٹ کتا۔ ایشی چہ علاوہ بازیں شخصیتی بوتگاں، اسپیشلی عبید صاحب بوتا یا کہ دگہ بازیں نی بوتا، آنی بلائیں کردی بوتا۔ پورے ناصر آباد سنگت رفیق صاحب اسپیشلی بلائیں کردی بوتا ٹورنامنٹ توکا۔ یعنی پورے ناصر آباد ہم تو گھومتا ٹورنامنٹ۔ بالکل پوری ناصر آباد ہمارا سپورٹ تا، اسپیشلی میجر ممتاز صاحب ما باز منت واراں۔ اچھا، اے ڈسٹرکٹ کیچ توکا اولی چکر تو آتکگے؟ جی ہو، بالکل ڈسٹرکٹ کیچ تہا منی اولی رندیں کہ ما آتکگے دا ناصر آباد لیبا۔ جی ہو۔ اور باز وشی بیتا کہ ما تا کہ دا فائنل تک رسائی کتا۔ سر، اے تماشائی چاوید ٹورنامنٹ انتظامیہ توکا ترا گلہ چیزی ہست؟ نا، بالکل ٹورنامنٹ کمیٹی والا بالکل یک شریں انتظامات، مارا شریں رسپانس داتگے اور ہر وہدا مارا ہستیں کہ امید ما داریں کہ مارا شریں رسپانس دیں اور ما اتکگیں بھی ادا کہ اولی روچ ما اتکگیں، ما ہستیں کہ دیتگاں ادا تماشائی و ادا کراؤڈ مارا باز سک باز خوشی بیتا کہ ادا اچوکیں تعدادی گوما اسپورٹس دوستیں مردم ہستیں۔ و سر، منی خیالا ہرچ لیبی بی ما شمارا گندگاں، شمئے کمک گونا۔ نہ، ما یکی و ایشیں کہ مئے جہد کوشش ہر وہدا ہمیشیں، چاہے آ لیب گوازی بی یا ایدگہ مراگشے بی، تعلیم دیمرئی بی، دود و ربیدگی دیمرئی بی، زیمر دیمرئی بیتیں یا ایدگہ راجدپتری معاملات بنتیں یا بندپتری معاملات بنتیں، آہانی شری واسطہ آہانا کمک کنگ خاطرا، پرچہ یک زندگیں و صحت مندیں انسانے تعریف ہمیشیں کہ آ باید ہمیشیں کہ چاگرد تہا بوؤکیں ہرچی کہ چست و ایرے ہستیں، آہانا باید ہمیشیں کہ آنی سربراہی بکناں، آنی کمکا بکناں و مہلوکا را سپورٹ بکناں۔ گڑا ما گوشت کنیں کہ یک شریں جوانیں معاشرے یا چاگردے کہ ہستیں آ اڈ بوت کن، دیما شت کن کہ ہمے درسینانی حقاں ہیں۔ صحت مندیں چاگرد درائیں مہلوک کے واسطہ ضروری ہیں و المی ہیں۔ سر، اولی چکر تو میں ڈسٹرکٹ کیچ آتکگے، فائنل آتکگے، سر بوتگ ناصر توکا۔ خدا نہ خواستہ فائنل ہار دا گڑا۔ ما اگر فائنل ہار دات بھی نا، منا جستی چو درد نہ بی۔ منا یہ واسطہ درد نہ بی کہ ما عوام دل توکا جاگہ کتا۔ بالکل، یہ گپے۔ منت وار سر۔ سلامت باتے سر۔ سر، دگہ جستے کہ تئی ڈسٹرکٹ تو گوادر تو چچ ٹرافی کٹتا، مرچی تو فائنل آتکگے، ماشاءاللہ تماشے سک بازاں۔ گوادر ٹورنامنٹ ہمیچو تماشے باں کہ گیشتر باں؟ چونی یہ گوادر تہا مئے کرکٹ تماشی چو رمضان ماہ کایاں۔ اچھا۔ بلے چو آدگہ ٹورنامنٹاں جو باں لوکل آیانی سرا چو زیادہ تماشی نے، مئے کرا فٹبال ہے زیادہ تماشی زیادہ باں۔ باز باز میں شمئے بھی منت واراں کہ شما اتکے مارا ٹائم دا او مئے کرا انٹرٹین کو گوں۔ شمئے باز باز، شمئے چینل ہے، شمئے جندے، باز منت، مہربانی۔ دوستانا پدل شمئے منتوار کہ شما مئے گوما ہمراہداری کو۔ انشاءاللہ آؤکیں وہدا پدا مئے وڑیں مراگش۔ سلامت باتے، منتوار۔